میٹھ پٹھ چھ اس ماتمس مز اچھ چھ اکس گرس آسان ات ود ود کران گسان بیکس گرس گسان بیکس گرس وان کوت گسو تل زیوان مالس مز اگر اخ واقع چھ گسان گسان چھ تور کران چھ ود ود مگر یت وے محلک محلے اس تات کیا کرو انا سات کیا کرو چھ کربلا یہ امس ایم ایل اے صوبس کربلا خان سندس یم اس یہ کاکن ہاپت بروٹ کن تھو یم نات کی کور اس ونیک تان یہ تمس مات تم چھ پن گرن مز بہت تم وسن ونکس تم وچن اس کس انقلاب محلس سرسین اچھے اکہ یہ بچ ترا کھسانی گسو کت گھر گس بس لگا گھر اچھے نار دت صبح گرن اس کت آئی گھر اٹھ گوی مز بچہ تاران سکولن اچھے سکول ساری اپار دون اٹھ گوی تک دکر سا پلٹے ات ٹاس آمت کدلس ستن ات ٹکر ٹکر گمت بچہ گمت ویر بڑ تی ویر تار وولے یوت کھوت پیٹ بنم سائڈ گو ہور کن تار وولے یوت کھوت پیٹمس سائڈ باقی وت ویر یتس کالس اس یوتن وت تیس کالس ووت زفر یوتن اخ کھول اخ کھوت بون اس کت ہور پت شکار وکار بجہ شکار ہتن کھج اس مستورات اخ تمس گو ات من نیچون تو باقی لج نت پتہ لگ بھگ لگ بھگ سد صبح نش ڈبے یم ساری پت یوتن تان اس ہت پہ کران اس یتھ کن اس بچے دو اتن اس گسان یہ وسو کیا زانان کیا کرہن یم چھ کنوہ نفر کنوہ مز کھل اس شیے شنوے کر دفن ترے ون اس اور یت مل پتھر ز شوکت احمد بیچ فاضل احمد تمس نیچو تو بیچ بیاکھن مدثر احمد تم ترے اس آبس مز ونکس یت پنہ محل کن پتہ باقی پتہ آؤٹ سائڈ تہ سوٹنگ تہ مزے پچھا باغ تہ مزے تم نزدیک موجود یپ تنہا تارس کی کنٹونمنٹ کھسان کمہ پزان خدا کتہ لگ بھگ وون تار ول کنوہ نفر گنزرے مے پانے ات لوگ نار زوگ ژودہ مز کھوت سہلاب پندہ مز کورک سٹاٹ یہ کم اچھے ایم ایل اے دیو سا ووٹ اس ہسا کرو کدلس دموس نار زوگ ووڑہن نوان پہ کس تو کس ایم ایل اے کرو یت کن دیو حس ووٹ اس کورمت بائیکاٹ وا نترو ووڑے نترو اس کی ضرورت کہین ون دیتن اس نار زوگ وان کت خطر اس گئی کنوہ گھر خالی اکس گھرس مز ترے ماجہ پتھر ترے تم تمس گو گرے خالی یم مل پتھر زم شین بین مز نیچو کن پہ زامت تمس دون بچن بچین پہ یہ نکہ ون کیا کرن مول تین کہین تلس ون ون کیا کرن بنتن ون سن سند کدل اس کت لگہ ون زاس ژودہ پہ مخول کت کم پندہ پہ ونیک تان یہ کدل اس ناتیار یہ سٹی پہ اس ترے کلو میٹر خالی سٹی پہ اس دور یت آو نقیق کرن صرف گھک ووڈنگ یم سات آسک نار زنگ لگن تمہ سات ایم ایل اے تین تہند تم باقی کارکن تین دیو حس ووٹ دیو حس ووٹ پہ پرسانی کھون کھی بس کلر پن بران گھر اس ونان ول سا اکیا دیتن ان کنوہن گھرن دیتن جواب ایم ایل اے صب یہ ات لجن بسان سہ دیتن کنوہن گھرن جواب کنوہن گھرن کس فون گو اس پہ سہ گرس آمت صبح چائے تین اس چنے ون اس ونان اکیا یہ موج کر ٹھٹ ٹھٹ وتلن نا ون اس تی تسلہ یہ موج مگر ون گھس کھسن یہ نا ومر امس ماجہ گود خبر ہتن مہ گھس کریک ہتن ہے کھل ہے دوران تپر گھس کریک ہتن ہے کھل ہو گھن تپر یہ گھس نا پاگل امس خاندار تہ کہین ون روز نوش بی روزس کور زہ تو بی روز پان تلس ون ون کس قہر خدا یہ چھنا قہر خدا ون دن ات نار زوگ دن کدلس تو ون چھ ہشی کتھ اگر نا کدل آس ہا اس ناو آس ہا ویر یہ پھٹ ہا نا کی یہ کدلس لگاو نا ادھ گو یوت واقع نت گھس ہا نا یہ واقع کی